اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله
وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. انگلش میں شروع کرتے ہیں اردو میں کرتے ہیں. محمد وعلى آل سيدنا مولانا محمد مبارك وسلم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان. يا الله يا رحمن يا رحيم يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين. جزا الله عنا سيدنا محمد صلی اللہ علیہ وسلم بما وعلہ. یا اللہ پاک جتنے بھی مسلمان مرد عورت آج تک ایمان کے ساتھ آپ کی رحمت میں چلے گئے یا اللہ ان سب کی مغفرت عطا فرما. ان سب کی قبروں کو جنت کے باغوں میں سے باغ بنا. ان کے درجات کو بلند فرما. ان کی مغفرت عطا فرما. ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما. بالخصوص ہماری باجی شمیم اختر صاحبہ یا اللہ مرحومہ کی قبر کو منور و خوشادہ فرما. یا اللہ مرحومہ کی قبر کو جنت کے باغوں میں سے باغ بنا. یا اللہ مرحومہ کی قبر کو جنت کی کیاریوں میں سے کیاری بنا. یا اللہ مرحومہ کی قبر کو حد نظر تک یا اللہ پاک یا اللہ وسیع فرما. یا میرے اللہ مرحومہ کے درجات کو بلند فرما. ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما. میرے مولا یہ بڑی نیک خاتون تھی یا اللہ. یا اللہ اس نے انسانیت کے لیے اپنی یا اللہ پاک یتیم بچوں کے لیے انہوں نے بڑی فکر کی ہے میرے اللہ. یا اللہ پاک ان کا رحم کا معاملہ فرما. کرم کا معاملہ فرما. یا اللہ پاک تو کریم ہے تو رحیم ہے تو مالک ہے تو خالق ہے تو 70 ماؤں سے زیادہ ہم سے محبت کرتا ہے. یا اللہ تجھے اپنے رحمت کا واسطہ تجھے تیری عزت کا واسطہ یا اللہ تجھے تیرے نبی کا واسطہ یا اللہ تو رحم کا معاملہ فرما. یا اللہ ہماری باجی صاحبہ کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما. ان کی مغفرت عطا فرما. یا اللہ پاک ہمارے بھائی چودھری اختر صاحب ہماری بیٹی الیسا ان کے پورے خاندان کو تو صبر جمیل عطا فرما. اس صبر کے اوپر اجر عظیم عطا فرما. اے میرے مولا تو کریم ہے تو رحیم ہے تو مالک ہے تو خالق ہے. یا اللہ جو بیمار ہیں ہسپتالوں میں ہیں گھروں میں ہیں جس مرض میں مبتلا ہیں یا اللہ ان کو شفائے کاملہ عاجلہ مستمر عطا فرما. ہمارے دوست بھائی شبیر صاحب ہیں یا اللہ پاک بریڈ فورڈ میں وہ بھی بیمار ہیں اللہ پاک ان کو شفائے کلی عطا فرما. میری پھوپھی جانزا اور بھی جتنے بھی احباب پوری دنیا میں جہاں جہاں بھی جن کے دعائیں کی جا رہی ہیں یا اللہ پاک ان کے لیے یا اللہ ان کو شفائے کاملہ عطا فرما. یا اللہ جو مصیبت میں ان کی مصیبتوں کو رفع دفع فرما. یا اللہ جو پریشان ہیں یا اللہ پاک پوری دنیا میں جتنے لوگ ان کی پریشانی کو رفع دفع فرما. بالخصوص فلسطین کے مسلمانوں کی مدد فرما. یا اللہ مقبوضہ کشمیر کے مسلمانوں کی مدد فرما. پوری دنیا میں جہاں جہاں بھی لوگ پریشان ہیں مصیبت میں ان سب کی پریشانیوں کو رفع دفع فرما. یا اللہ پوری امت اور پوری انسانیت کے ہدایت کے فیصلے فرما تاکہ پوری دنیا کے پورے انسان اور جنات قیامت تک آنے والے یا اللہ جہنم کی آگ سے بچ کے جنت میں جانے والے بن جائیں. یا اللہ ہدایت کی فضا کو عام فرما دیجئے جیسے آپ نے پانی ہوا اور روشنی کو عام فرمائے یا اللہ ہدایت کو بھی عام فرما دیجیے. یا اللہ پاک حاضرین محفل جتنے بھی احباب یہاں پہ اس تقریب میں یا اللہ یہ تدفین میں یا اللہ پاک یہاں پہ کھڑے ہیں یا اللہ ہم سب کی جولیاں اپنی رحمت سے بھر دے یا اللہ. یا اللہ اپنی ہماری جولیوں کو رحمت سے بھر دے یا اللہ. ہمارے سیئات کو حسنات میں مبدل فرما دے یا اللہ. ہمارے حسنات کو مبدل فرما دے یا اللہ. تمام گناہوں کا اعتراف کرتے ہیں میرے مولا ہمیں معاف فرما دے یا اللہ. تو معافی کو پسند کرنے والا ہے. اللہم انک عفو کریم
तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना, या अल्लाह तू माफ़ी को पसंद करता है, हम तुझे माफ़ी मांगते हैं, हमें माफ़ कर दे या अल्लाह। हमारे ख़ानदानों को, हमारे जितने या अल्लाह पाक बुज़ुर्ग, या अल्लाह पाक वालिदैन में से जो तेरे पास चले गए उनकी मग़फ़िरत अता फरमा, जो इस वक्त हयात हैं या अल्लाह हमें उनकी खिदमत करने की तौफ़ीक़ अता फरमा, या अल्लाह उनकी खिदमत में तेरी और तेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की रज़ा और खुशनुदी है या अल्लाह। या अल्लाह पाक ना ही अपनी मर्ज़ी से दुनिया में आए हैं और ना ही अपनी मर्ज़ी से दुनिया से जाएंगे, या अल्लाह पाक जो वक़्त दिया गया है उसको गनीमत समझ के इस्तेमाल करने की तौफ़ीक़ अता फरमा, अपनी खुसूसी तरबियत फरमा, रहबरी फरमा, रहनुमाई फरमा, दस्तगीरी फरमा। या अल्लाह ये पक्का टक्का डेरा है हमारा या अल्लाह, चाहे हम जिधर किधर भी रहें या अल्लाह, लेकिन पक्का टक्का ये हक है और ये सच है या अल्लाह। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, तूने फरमा दिया या अल्लाह, हर या अल्लाह पाक नफ्स ने मौत का जायका चखना है या अल्लाह, उससे पहले हमें तौबा नसूह नसीब फरमा दे या मेरे मौला। हमारे चौधरी अख्तर साहब या अल्लाह पाक एक इंसानियत का दर्द रखते हैं या अल्लाह, जो कोर्ट का सिलसिला है या अल्लाह, और कोर्ट के जितने भी इंतज़ामात हैं या अल्लाह, जिनकी बाजी ने हमें दुआएं दी हैं या अल्लाह, उनको पाई तकमील तक पहुँचा या अल्लाह। हम सबका सदका जारिया बना, हमारी बाजी का सदका जारिया बना या अल्लाह। हमारी बाजी में करोड़ों रहमतें अता फरमा या अल्लाह। 28 साल से तेरे या अल्लाह इम्तिहान में थी या अल्लाह, उसने उफ नहीं किया या अल्लाह। 28 साल में उसने उफ नहीं किया या अल्लाह, सब्र करती रही या अल्लाह। आखिर तेरे उनकी ज़बान से तेरा ही नाम निकलता रहा या अल्लाह। अल्लाह करती गई है या अल्लाह, उसके ऊपर रहम का मामला फरमा, आमीन। उसके ऊपर रहम का मामला फरमा, आमीन या अल्लाह। हाज़िरीन महफिल जितने हम हाज़िर हैं, हम सबकी मग़फ़िरत अता फरमा, हमारे जिंदगी मग़फ़िरत अता फरमा, हमारे मुर्दों की मग़फ़िरत अता फरमा। इस बस्ती में जितने भी हज़रात ईमान के साथ या अल्लाह मदफून है या अल्लाह, इस बस्ती के जितने भी पड़ोसी हैं या अल्लाह, उन सब की मग़फ़िरत अता फरमा। इस रूह के सदके या अल्लाह एक नेक रूह इस बस्ती में आए या अल्लाह। जब एक अच्छा इंसान किसी बस्ती में आता है तो या अल्लाह खैर वजूद में आती है या अल्लाह। इस बस्ती में एक नेक हस्ती आई है या अल्लाह, इसके सदके हम सबको माफ़ फरमा या अल्लाह। तू माफ़ करने वाला है, तो इससे इल्तिजा करते हैं या अल्लाह। इसको सवालात का या अल्लाह वक्त आने वाला है, हमारी बाजी को साबित कदम रखना या अल्लाह, और बगैर हिसाब किताब के या अल्लाह तो जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमा या अल्लाह। भाई जितने भी इस कब्रिस्तान में मदफून है, इस बस्ती में जितने मदफून है या अल्लाह, उन सब की मग़फ़िरत अता फरमा, उनको जन्नतुल फिरदौस में आला मकाम अता फरमा। पूरी दुनिया में या जहाँ कहीं भी या अल्लाह हज़ारों साल से लोग मदफून है, दुनिया से चले गए और उनका पीछे हाथ उठाने वाला कोई नहीं है या अल्लाह, हमें उनका सदका जारिया बना। उनके हम में दुआ करते हैं आज जुमे के दिन या अल्लाह, जुमे के दिन जो तेरे पास आता है, तेरी रहमत में पहुँच जाता है या अल्लाह। तेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान है कि उनके लिए कब्र का अज़ाब नहीं होता। कितनी खुशकिस्मत हमारी बहन है या अल्लाह। या अल्लाह पाक इनके दर्जात को बुलंद फरमा दे, हमें भी ऐसी मौत नसीब फरमा दे, हमारे साथ भी रहम वाला मामला फरमा दे, करम वाला मामला फरमा दे। चौधरी अख्तर साहब की ज़िंदगी में बरकत अता फरमा। हमारी बेटी एलिसा जो दुख और दर्द या अल्लाह जिससे गुजर रहे हैं, और मैं अपने मरम की पट्टी लगा दे या अल्लाह, अपनी रहमत की चादर से ओढ़ ले उनको या अल्लाह। जज़ल्लाहु अन्ना सय्यदना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बिमा अलहु। तेरी रहमत पे मेरे गुनाहों को नाज है, तेरी रहमत पे मेरे गुनाहों को नाज है। बंदा हूँ जानता हूँ, पर तू बंदा नवाज है, पर तू बंदा नवाज है, पर तू बंदा नवाज है। जज़ल्लाहु अन्ना सय्यदना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बिमा अलहु। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन बिरहमतिका या अरहम।